جئي جهوليلال دوستو اڄ اسان ٺاهينداسين خسخس جو سيرو جنهن کي اسان خسخس جو حلوو به چوندا آهيون. اهو دماغ جي طاقت لاء ڏاڍو سٺو هوندو آهي. گهڻو ڪري اسان اهو ٺاهيندا آهيون سياري ۾. نئين ماء جي لاء اهو ڏاڍو سٺو هوندو آهي، طاقت ڏيندڙ هوندو آهي. ته اڄ مان توهان کي ٻڌائيندس اهو خسخس جو سيرو اسان گهر ۾ ڪيئن ٺاهيون جيڪو ڏاڍو ٽيسٽي به ٺهندو. ويڊيو اينڊ تائين ضرور ڏسجو. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آ جنهن تي توهان کي سنڌي ريسيپيز ملنديون ان کان سواء سنڌي ٽريڊيشن سنڌي ڪلچر هجي اسان جي ريتي رسمون هجن هڪ هڪ ويڊيو مان پنهنجي چينل تي اپلوڊ ڪندي آهيان ڏڻ وار هجن ڏڻ وارن تي ڪهڙو کاڌو ٺهندو آ هڪ هڪ منهنجي چينل تي آهي ته ضرور چيڪ ڪجو. اچو ته ريسيپي هاڻي شروع ٿا ڪيون پيا. سيرو ٺاهڻ لاء اسان کڻنداسين پهريون شوارا. انهن ۾ شوارن جو استعمال ڪرڻو آهي. شوارا ٻن طريقن جا هوندا آهن، هڪ برائون هوندا آهن يعني ناسي ڪلر، ٻيا هوندا آهن هن طرح ڪارسرا. ته انهن جو استعمال ڪرڻو آهي. اهي ڏاڍا سٺا هوندا آهن کائڻ ۾. انهن جو ٻج ڪڍي ان کي ٻن اڌ حصن ۾ ورهائينداسين. ته هتي مان اٺن کان 10 شوارا کنيا آهن. انهن جا ٻج ڪڍي رکيا آهن. هر ماڻهوء جي لاء 2 شوارا کڻڻا آهن. مان توهان کي ميجرمينٽ اڳيان چڱي طرح ٻڌائيندس. هاڻي هتي مان کنئي آهي خسخس. خسخس به چوندا آهن دماغ لاء ڏاڍي سٺي هوندي آهي. نئين ماء جي لاء ٻارن لاء خسخس کائڻ ڏاڍي سٺي هوندي آهي. ته هاڻي هتي مان 70 گرام خسخس کنئي آهي. اگر چمچن ۾ ماپيندم ته هي لڳ ڀڳ 8 چمچا آهي. هڪ ماڻهوء لاء 2 چمچا خسخس کڻجي. مان هتي چئن ڄڻن لاء ٺاهي رهي آهيان ته هتي مان 8 چمچا خسخس کنئي آ. ساڳئي ئي نموني شوارا به هڪ ماڻهوء لاء 2 شوارا کڻڻا آهن. خسخس کي اسان کي پسائي رکڻو آ ته بوائل ڪيل کير کڻنداسين. کير وجهي ڪري خسخس کي اسان پسائي رکنداسين 4-5 ڪلاڪ يا اگر صبح جو ٺاهڻو هجي ته رات جو پسائي رکڻي آهي. ان کي مڪس ڪري ان کي اسان ڍڪي رکنداسين. خسخس جيڏي مهل پسائي رکبي ان سان گڏ اسان شوارن کي به پسائي رکنداس ته شوارن مان ٻج ڪڍي ڪري انهن کي اسان کي پسائي رکڻو آهي. بوائل کير ان ۾ به وجهڻو آهي. ته اهي شيون پسائڻ جي لاء مون کي لڳ ڀڳ اڌ ليٽر کير لڳو. مڪس ڪري ان کي پسائي رکنداسين اسان هاڻي. جي مان ٻڌايو 4-5 ڪلاڪ پسائڻو آ يا صبح جو ٺاهيندو ته رات جو پسائي رکو هن کي. ته هاڻي ٻئي ڏينهن ڏسو اهي چڱي طرح ڦولجي ويا آهن. مان توهان کي ڏيکاريان ٿي. چڱي طرح ڏسو پسجي ويا آهن اهي. ۽ هيڏانهن شوارا به ڏسو سڄو کير ابزارب ڪري اهي به ڦنڊي ويا آهن. پسيل شوارا کائڻ به ڏاڍو سٺو هوندو آهي. هاڻي خسخس ۾ جيڪو مٿان کير آهي ايڪسٽرا اسان اهو ڪڍي شوارن ۾ وجهي ڇڏينداسين. ۽ هن کي هاڻي اسان وجهنداسين مڪسي جار ۾. ۽ هن کي اسان کي پيسڻو آ، بلڪل پيسٽ ٺاهڻي آ هن جي. پيسڻ ۾ ڪجهه ٽائيم وڌيڪ لڳندو پر هن کي چڱي طرح پيسٽ ئي ٺاهڻي آهي. اور کير ان ڪري اسان گهٽ ڪيوسين جيئن پيسڻ مهل ان مان کير ٻاهر نه نڪري. اور ڏسو هن طرح جي پيسٽ ٺاهڻي آهي، بلڪل صفا سنهي پيسٽ آهي هن جي. اها ڪڍي رکنداسين هڪ ڪٽوري ۾. هاڻي اسان مڪسر ۾ وري شوارن کي به پيسي وٺنداسين جيڪي اسان پسائي رکيا هئاس. شوارا سڀ نه پيسڻا آهن، اڌ وجهنداسين ۽ اڌ اسان سڄائي رکنداس. ڏسو هتي هاڻي مان اڌ شوارا پيسڻ لاء وڌا ۽ اڌ شوارا مان هتي رکيا آهن. ان کي اسان پيسي ان جي به سنهي پيسٽ ٺاهينداسين. توهان کي لڳيو اگر اهو نٿو پيسجي ته ان ۾ ٿورو سو کير وجهجو اور پوء ان جي سنهي پيسٽ ٺاهجو ان طرح. هاڻي هڪ تئي کڻنداس، ان ۾ وجهنداسين 2 چمچا سچو گيهه، 2 ٽيبل اسپون کنيا آهن مان. جيئن گيهه پگهلجي ويندو ته ان ۾ اسان وجهنداسين خسخس جيڪا اسان پيسي رکي هئي سي. خسخس جو سيرو آ ته مين انگريڊينٽ اسان جو هتي جيڪو آهي خسخس. خسخس جي مان ٻڌائي ٻارن جي لاء وڏن جي لاء ان کان سواء نئين ڊليوري ڪيل ماء جي لاء ڏاڍي سٺي هوندي آ اور اهو سيرو به چوندا آهن کائڻ ڀئي ڏاڍو دماغ لاء سٺو هوندو آ. جيئن جيئن ڀڃنداسين ڏسو ان مان کير ابزارب ٿيندو ويندو اور جيڪو ڪلر آ ان جو ڌيري ڌيري سنهري ٿيندو ويندو اور اسٽارٽنگ ۾ جيڏي مهل کير هوندو آ ته اهو چپڪندو آ ته ڌيان رهي اسان کي ڪنٽينيو گهمائڻو آهي جيئن ترو نه لڳي. هتي مان نان اسٽڪ پين کنئي آ ته ان جي ڪري اهو ايڏو نه چپڪي رهيو آهي پر سپري ۾ يا تئي ۾ جيڏي مهل ٺاهبو ته اهو ان ۾ چپڪندو آهي ته ڌيان رهي ڀئي ان ۾ چپڪي نه. چڱي طرح ان کي ميش ڪندي اسان ڀڃنداسين. ڏسو سنهري ڪلر ٿي ويو آ. هاڻي ان ۾ اسان وجهنداسين شوارا جيڪي اسان پيسي رکيا هئاسين. شوارن کي وجهي به ٿورو سو اسان پهريون مڪس ڪنداس. ۽ چڱي طرح ميش ڪنداس جيئن شواري يا خسخس جو ڪائو به ڳوڙهو نه هجي ان ۾. هاڻي ان ۾ اسان وجهنداس ڊرائي فروٽ ته ڊرائي فروٽ ۾ مان هتي کنيون آهن باداميون، اخروٽ ۽ پستا. توهان چاهيو ته ان ۾ ڪاجو به وجهي سگهندا آهيو. لڳ ڀڳ ڏهن کان 15 پيس هڪ هڪ ڊرائي فروٽ آهي. چمچي ۾ ڳڻينداس ته 2 چمچا. ان کي چڱي طرح مڪس ڪري ڀڃڻو آهي. هڪ ٻه منٽ ڀڃڻ کان پوء اسان ان ۾ وجهنداسين بچيل شوارا جيڪي اسان رکيا هئاسين. سڄا ئي وجهڻا آهن. جيڏي مهل ان سيري ۾ اهو سڄو پيس شواري جو ايندو آهي ته ڏاڍو بڙيا لڳندو آهي. کير وجهي ڪري ان کي چڱي طرح ڀڃڻو آهي. باقي سڄو سيرو به اسان کير ۾ ئي ڀڃنداسين. ته هتي مان لڳ ڀڳ وجهي رهي آهيان منو ڪلو کير. پاڻي جو استعمال نه ڪنداس کير جو استعمال ڪنداس. ان ۾ گڏ وجهنداسين ڦوٽا، ننڍا ڦوٽا وجهڻا آهن 5. تيز باهه رکنداس، تيز باهه تي ئي کير کي کڄائڻو آهي سڄو. جيئن جيئن بوائل ايندو کير کڄندو ويندو اور سيرو جيڪو آهي گهاٽو ٿيندو ويندو اور پاسن کان اسان کي سيرو جيڪو آهي لاهيندو وڃڻو آهي. جيئن جيئن بوائل ڪنداسين تيئن تيئن کير کڄندو ويندو اور سيرو جيڪو آهي گهاٽو ٿيندو ويندو. سڀ ڊرائي فروٽس به هن ۾ نرم ٿيندا ويندا. ڏسو اڌ کان مٿي کير کڄجي ويو آهي. اڃا اسان هن کي سجائينداس. اهو سياري ۾ ڏاڍو ٺاهيو ويندو آهي هر گهر ۾. ڏسو لڳ ڀڳ کير کڄي ويو آهي. هاڻي اسان هن ۾ وجهنداسين کنڊ. مان هتي 200 گرام کنڊ وجهي رهي آهيان. کنڊ جي ڪوانٽيٽي توهان پنهنجي حساب سان گهٽ وڌ ڪري سگهندا آهيو. ڇاڪاڻ ڊرائي فروٽس ۾ به پنهنجي مٺاس هوندي آهي. پهريون جيئن کنڊ پگهلجندي ته هن طرح گج وانگر لڳندو، ان کان پوء جيئن جيئن سجائينداسين اهو کنڊ جو پاڻي جيڪو آهي ابزارب ٿيندو ويندو. باهه کي ميڊيم رکڻو آهي، تيز نه رکنداس نه ته ترو لڳي ويندو. ڏسو کير جيڪو آهي اهو کنڊ جو پاڻي لڳ ڀڳ ابزارب ٿي ويو آهي. ڪجهه منٽ اڃا ڀڃنداسين هن کي. هاڻي هن مان تيل نڪرڻ چالو ٿي ويو آهي، سنهري ڪلر به اچي ويو آهي ته هن کي اسان گرما گرم سرو ڪنداسين. اهو اسان جو خسخس جو سيرو تيار آهي جيڪو ٻارن لاء، وڏن لاء، نئين ڊليوري ڪندڙ ماء جي لاء ڏاڍو سٺو ۽ طاقت وارو آهي. ان ۾ ٿورو سو مٿان وجهنداسين سڪو ڊرائي فروٽ. ته هڪ دفعو ضرور ٺاهيو ۽ مون کي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي منهنجو ويڊيو ڪيئن لڳو ۽ اهڙيون ٻيون ڪهڙيون ويڊيوز توهان منهنجي چينل تي ڏسڻ چاهيو ٿا ته مون کي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو. اگر توهان کي منهنجي چينل تي ريسيپي يا ويڊيو پسند آيو هجي ته ان کي ضرور لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو اور منهنجي نئين ايندڙ ويڊيوز کي ڏسڻ جي لاء بيل آئيڪان ضرور ڪلڪ ڪجو. مون کي انسٽاگرام اور فيس بڪ تي به ضرور فالو ڪجو. اور منهنجي سفر ۾ منهنجو ساٿ ڏيڻ لاء ڌنيواد. جئي جهوليلال.